و ہمے وڑا ماہ رجب ءِ بدعتانی تہا دومی بدعت ہمشیں کہ انسان اے ماہ ءَ مخصوص بکنت، اے ماہ تہا گیشا چہ گیش روچگ بہ بیت۔ یکے جست کنت، روچگ و یک عبادتے، آ یک عظیم فضلے داریت، آئی یک عظیم فضیلتے ہا دین اسلام تہا روچگ ءِ، خاص کر نفل روچگانی۔ چہ پیما شما انسانانا منع کنے کہ انسان اے ماہ تہا روچگ بہ باں؟ تو ما گوشیں، منی عزیز، تو پرچا اے ماہ مخصوص کو؟ آدگہ ماہ تو درو یل داتاں۔ تو ماہ صفر تہا روچگ نہ بیتے، تو ماہ ربیع الاول تہا روچگ نہ بیتے، تو درہیں ماہ یل داتاں، تو اتکے اے ماہ رجب پرچا مخصوص کو؟ حتیٰ کہ فاروق امت، حضرت عمر فاروق رضی اللہ عنہ چہ ثابت انت کہ آئیا وہدے کہ دیتگاں کہ مردم ماہ رجب ءَ روچگ انت، منع کتگاں، ہبر داتگاں تی، گوشی کہ اے ماہ ءَ روچگ مہ بے، اے ماہ ءَ مخصوص مہ کنے پہ روچگی واسطہ۔ تو شاہد ہمشیں کہ انسان اے ماہ ءَ انگا مخصوص کنت روچگی واسطہ، اے یک ناجائزیں فعلے۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نہ کتا، چاریں خلفاء نہ کتا، صحابہ کرام نہ کتا رضی اللہ عنہم اجمعین۔ او البتہ جائز انت انگا کہ انسانے آئی عمل ہمشیں کہ آ ہر دوشنبے پشنبے روچگ بی یا کہ انا ہمک 13، 14، 15 مسلمانی ماہگاں روچگ بی، آئی واسطہ جائز انت کہ آ اے روچانا روچگ بہ بی، لیکن یکے کہ بیہانی بے روچگ نہ بیتا اور آ کہ گوشی ما اے ماہا مخصوص کناں پہ روچگی واسطہ، ما گوشیں کہ اے یک بدعتی، جائز نہ انت۔